ڪامريڊ ڪومل آهي، آئون ڇهين ڪلاس ۾ پڙهان ٿي. جي بابا، ڪٿي ويٺا آهو؟ اسان مورو شهر ۾، مورو شهر کان 12 ڪلوميٽر اولهه تي پنهنجو ڳوٺ آهي، ڳوٺ بجراڻي وگهاري، ان ۾ ويٺا آهيون. اڇا، پڙهندا آهو بابا؟ جي ها. گهڻو ڪائين ۾ پڙهندا آهو بابا؟ آئون ڇهين ڪلاس ۾ پڙهان ٿي. ڪهڙن ڪهڙن شاعرن جي توهان کي شاعري ياد آهي بابا؟ شاهه عبداللطيف ڀٽائي، حمل فقير، شيخ اياز، علي آڪاش ۽ ٻيا به ڪافي سارا شاعر آهن. ٻڌايو بابا جيڪو توهان کي ياد هجي. آئون اوهان کي لطيف جا بيت ٻڌايان ٿي. ٺيڪ. پڳهه پاسي گهار، پڳهه پاسي گهار، آيل سامهون رنجي، وجهيء جيء جنجار، جم وڃن نه يو هيري. پڳهه پاسي پچ، آيل سامهون رنجي، من ۾ ٻاري مچ، جم وڃن نه يو هيري. سر نسريا پاند، اتر لڳا آء پرين. سر نسريا پاند، اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانڌ، سهسين سکائون ڪيون. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، هلڻ هارا سپرين روئان تان نه رهن. آئون جهليندي ڪيترو آيل سامونڊن، پڳهه ڇوڙي جن وڌا ٻيڙا ٻار ۾. کاري کيڙا اوء، مٿي مٺي موٽيا. کاري کيڙا اوء، مٿي مٺي موٽيا. سودو ڪن نه سون جو، وڏا ويا اوء. موتيء جي مهراڻ جا، تن جا تاما اوء. سامونڊي سا اوء، لنڪا لوپي آيا. پڳهه پاسي ويهه، آيل سامونڊن جي. تون ويسري وک کڻي، هو پور نيندا پر ڏيهه. سمنڊ جن ساڻيهه، ڪوهه نه وئين تن سين. ڏٺي ڏياري سامونڊن سڙهه سنڀايا. وجهو ور ونجهه کي روئي وڻجاري. ماريندئي ماري، پرهه سور پرين جا. نسي تڙهوڙاڪ نه وايون وڻجارن جون. نسي تڙهوڙاڪ نه وايون وڻجارن جون. سرتيون سامونڊن جا اڄ پڻ چڪيم چاڪ. مارينيم فيراڪ، پاڙي چون پرين جا. سيئي جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. سيئي جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهيري. آڪاش امل جيڪو توهان ياد هجي بابا. آڪاش علي آڪاش. ڇمڪ ڇلو وار وکيريل ترڇي ٽوپي ڍلو ڳلو لمڪا ڏيندڙ لاڪيٽ ڀلو اڇي شرٽ مٿان تو پاتي ڪاري جيڪيٽ پرس ڪلهي ۾ ڪارو اکڙيون ڪاريون ڪجراريون چهرو اجرو صاف جنهن به ڏٺو ٿيا تنهن جا سارا ڏوهه گناهه معاف. چپ ڀڪوڙيل نيڊ چميء جي ڪاري پئنٽ اڇو بيلٽ هيل تي سينڊل ڪارو. تن ۾ پدمن جهڙا پير جيئن کڻي ٿي واهه وڻي ٿي. اس کان اوڍر هٿ ۾ جهليل سر تي کليل ڪاري ڇٽي. کٽي مٺي سندء جسم مان اٿي پئي خوشبوء. روڊ وڏي جي ڦٽ پيريء تان ڪيڏي بي پرواهه وڃي ٿي. تنهنجي هستيء ۾ سر مستي، شهر ڪراچي ڀريل بستي. او شهزادي، او شهزادي، او شهزادي، تو آ ماڻي جت آزادي. تنهن سان تون ڀرپور لڳين ٿي، سچ سراپا نور لڳين ٿي. تو ات ڪڏهن به نه سوچيو هوندو، ديس اهو ئي آهي، جنهن ۾ ڏور ڪٿي تو جهڙي ڪا سندر ناري. ڍورن جيئن گذاري ٿي، گاهه ڪري ٿي، ڳاهه ڪري ٿي، ڌڻ واري ٿي، ورپاري ٿي. گهرداري ۾ ڳهي وڃي ٿي، سارا ڏکڙا سهي وڃي ٿي. سڀ کي کارائي آخر ۾ پاڻ به ماني ڀور چکي ٿي. گهر سمهاري پوء سمهي ٿي، ٻار اٿن ٿا، هوء اٿي ٿي. ڪڏهن نه پوري ننڊ ڪري ٿي. روز ولوڙا ساڳيا چاڏيء منجهه وجهي ٿي. سٺو ٿيو. سٺو ٿيو. سٺو ٿيو جو اتي نه ورتئي جنم اڀاڳو، جتي سڄن کان آهي ساڳي، جهوجهو ماٽي لسي پنهنجي گهاٽي، جهوجهو ماٽي لسي پنهنجي گهاٽي، جهوجهو ماٽي لسي پنهنجي گهاٽي.